نگاه به زندگی نامه اساسگزار و سابق راهبر گروه 24 شهید عمرعلی قوتوف. عمرعلی قوتوف 21 نوامبر سال 1968 در خیابان نگارنی شهر دوشنبه در خانواده اشتراکچی جنگ بزرگ وطنی قوتوف عزت به دنیا آمده است. او در سن 5 سالگی از پدر محروم میماند و لذت طفلی به ناز و گداز در بغل و کنار پدر برای عمرعلی 5 ساله به آخر می رسد. مادرش مجبور می شود او را به مکتب اینترنتی شهری سپارد. او تحصیلات عمومیانه را در اینترنت رقمی 1 شهر دوشنبه فرا می گیرد. عمرعلی قوتوف از دوران بچگی به مهنت و دریافت سرمایه شوق و رغبت زیادی داشت. او بعد ختم مکتب اینترنت از سال 1985 تا سال 1987 در کارخانه تاجیک تکستیل مشق به حیث کارگر به کار شروع می کند. عمرعلی قوتوف سال 1987 به خدمت حربی فرا خوانده شد و او تا سال 1989 در یک از شهرهای روسیه خدمت حربی را انجام داد. قوتوف پس از خدمت حربی چندی به حیث میلیسه کار کرد، ولی او این کسب را برای خود مناسب نمی دانست. این بود که رو به تجارت آورد و اولین شرکت خود، شرکت ساختمانی فورتونا را تأسیس داد. بعداً او به حیث دیرکتور شرکت اینترآزیا فعالیت کرده است و سالهای 2000 و 2003 شرکت مصالح ساختمانی ارل را تأسیس داده به حیث راهبر آن کار و فعالیت کرد. عمرعلی قوتوف مشهورترین و موفقترین شرکت تجاری خود تاجران را سال 2003 بنیاد کرد و در زیر این شرکت باز تجارت زیادی را به راه گذاشته فعالیت می کند. از قبیل کارخانه متالورژی تاجیکی و چینی، تشخیصگاه نقلیاتی، شرکت نقلی گالتور ترانس، کارخانه غشبراری، مشهورترین شرکت امروزه فراز، مرکز طبی مهر سینا و باز ده‌های دیگر عین مدعاست. او یکی از تاجران موفق به حساب می رفت. در این میان یکی از شاگردان و دستپروران او شمس الله صاحبوف به یک از دختران رحمانوف رخشانه ازدواج می کند که عاقبت این مار زهردار به قوت و زهر خود را می شکاند، چگونه ای که بزرگان گفتند عاقبت گرگ زاده گرگ شود گرچه با آدمی بزرگ شود. عمرعلی قوتوف تا سال 2012 در این شرکت فوق الذکر کار و فعالیت می کند و از سیر و اسرار خانوادگی رحمانوف و آنچه پشت پرده در تاجیکستان میگذشت آگاهی پیدا می کند. رحمانوف با دختران و دامادان چشم گروسنه اژدها شکلش مثل دیگر تاجران به مال و ملک عمرعلی قوتوف چشم طمع می اندازند و تجارت او را زورن از خود می کنند. این روند قوتوف را تحریک می کند که ترک کشور کرده بر ضد این خانواده مبارزه برد تا که فضای زنجیر پیچ اقتصادی و سیاسی کشور را شکند. او تابستان ماه ایون سال 2012 به خانواده خود به روسیه عزم سفر کرده ترک تاجیکستان می کند. ایون همان سال حرکت سیاسی گروه 24 را تأسیس می دهد. قوتوف در زمانی که نام رحمانوف را مردم از ترس به بسم الله به زبان می آورد، آشکار و بدون ترس و هراس علیه رحمانوف مبارزه خود را آغاز می بخشد و رحمانوف را شیطان اصیل و بزرگ در تاجیکستان نام برده و مردم مظلوم نشان می دهد. او یگانه شخصی است که قالب شخ شده و قالب ترس را شکسته یک طرح و راه جدیدی را پیش می گیرد. از این رو رحمانوف از اینترپول خواست تا قوتوف را بازداشت و به تاجیکستان استرداد نماید. همینطور عمرعلی قوتوف دکبر سال 2012 هنگام یک از سفران خود به امارات متحده عرب در شهر دبی بازداشت شد و مدت 9 ماه در بازداشتگاه قرار گرفت. رحمانوف تمام سعی خود را به کار برد تا او را به وطن برگرداند، ولی موفق نشد. مقامات و دادگاه شهر دبی بعد از تحقیق پرونده او به نتیجه بیگناهی او رسیدند و او را آزاد کردند. قوتوف بعد از بازداشت از طریق قرقیزستان و قزاقستان به خاک ترکیه وارد شد و مبارزه خود را از آنجا پیش می برد. عمرعلی قوتوف
حرکتی نوی به نام جوانان برای احیای تاجیکستان را تأسیس داد و یک از پیروان خود مقصود ابراهیموف از طرف گروه فوق الذکر به راهبری آن تعیین گردید. گروه 24 و حرکت جوانان برای احیای تاجیکستان در بیشتر شهرهای روسیه از جمله مسکو، پترزبورگ، سمرا، اکاترینبورگ و نوسیبیرسک و غیره تظاهرات‌های گسترده‌ای به راه انداختند که هر روز صف معترضان می‌افزود و این گروه‌ها قوی و مشهورتر می‌شدند. کارتاجای رسید که ستون‌های حکومت دیکتاتوری رحمانوف به لرزه درآمد و رحمانوف را ترس فرا گرفت. طرفداران او روز از روز می‌افزودند و این خواب رحمانوف را از سرش پرانده بود و او را بیقرار می‌کرد. قواتوف به خاطر آشکار کردن وضع داخلی در روز 10 اکتبر سال 2014 تظاهراتی را در دوشنبه اعلان کرد. هرچند این تظاهرات برگزار نگردید، اما به مردم اثبات گردید که رحمانوف چگونه یراق و اسلحه و نظامیان را به میدان بر ضد مردم خود برآورد و همزمان اینترنت را قطع نمود. ترس و هراس رحمانوف بعداً چنان بالا شد که دیگر راه خلاصی را تنها به تعقیب و فشار و به قتل رسانیدن عمرعلی قواتوف میدید و اکثر پیروانش در روسیه و دیگر کشورها زیر تعقیب گرفتن آغاز شد. خود عمرعلی قواتوف به درخواست رحمانوف برای بار دوم از جانب مقامات ترکیه در تاریخ 19 دکبر سال 2014 همراه 3 شریکش سهراب ظفر، حسین نشروف و عبدالرشید بازداشت شد. حکومت رحمانوف به هر راه و هر قیمتی میخواست قواتوف و شریکانش را جانب ترکیه به وطن برگرداند، ولی خوشبختانه این بار هم تیر رحمانوف به خاک خورد. دادگاه ترکیه در تاریخ 3 فوریه سال 2015 تمام اتهامات جانب رحمانوف را به اساس خوانده قواتوف و شریکانش را بیگناه اعلام کرده آزاد کرد. چون رحمانوف شکست و ناتوانی خود را در برابر قواتوف و گروه‌های او احساس کرد، از این رو یگانه راه نجات از او را در کشتن و نابود کردن میدید. قواتوف بارها تهدید به کشتن شده بود، ولی او همچون یک مبارز و مجاهد واقعی از مرگ نمی هراسید، بلکه مرگ در راه مبارزه را برای خود سعادت میدانست. زرخریدان رحمانوف در کمین نشسته بودند و هر روز راه کشته شدن عمرعلی قواتوف را تحریزی میکردند. بالاخره شب 5 ماه مارس سال 2015 یک از منافقان و خائنان به نام سلیمان قیوموف که کشتار عمرعلی قواتوف را به فرمان رحمانوف تحریزی کرده بود، عمرعلی قواتوف را با زن و 2 فرزندش و یاورانش سهراب ظفر و حسین نشروف در شهر استانبول ترکیه به مهمانی دعوت کرده ابتدا آنها را مسموم می کند. وقتی قواتوف از این مکر آگاه می شود با زن و پسر نابالغش به خیابان می براید، ولی قاتلان مسلح آنها را دنبال کرده با تمام بیرحمی و وحشانیت قواتوف را در پیش چشم زن و فرزندان خردسالش به واسطه سلاح از پشت به شهادت می رساند. سلیمان قیوموف دستگیر و به حکم ابد محکوم شد، ولی قاتلان قواتوف دستگیر و بازداشت نشدند و هنوز این قضیه ناگشوده باقی مانده است. جسد مرحوم در ترکیه به خاک سپاریده شد. رحمانوف پنداشت به نابود کردن عمرعلی قواتوف موج اعتراض و مخالفت ها را از بین میبرد، ولی گمان نکرد که مکتب قواتوف با صدها و هزارها مبارز دیگر آماده خواهد کرد. از اندیشه قواتوف که انقلاب و تغییر کامل رژیم بود و او تنها آینده تاجیکستان را در نابودی رژیم رحمانوف میدید، هنوزم یک از هدفهای اساسی گروه 24 به شمار می رود. دعاگو هستیم که الله تعالی رحمت و مغفرت و شایسته جنت الفردوس گردانیده باشد شهید زنده یاد عمرعلی قواتوف را. سخنان خود را با گفته شاعر بزرگوار اکتفا می بخشم. هرگز نمیرد آن که دلش زنده شد به عشق، ثبت است بر جریده عالم دوام ما. 6 سال پیش همین شب روز وقتی که من در محکمه تفتیشاتی با پرونده بافته ادای از آزادی محروم شده بودم، از مرگ عمرعلی قواتوف رهبر گروه 24 آگاه شدم که این مرا سخت اندوهگین و غمگین کرد.
чунки Умаралӣ Қувватов аз тарафи ноҷавонмардон ва ба тариқи номардона кушта шуд. Умаралӣ Қувватов барои фаъолияти сиёсии худ, барои фикру ақидаи худ, барои ободонӣ намудани давлат, бардоштани сатҳи зиндагии мардум гӯем ки кушта шуд. Умаралӣ Қувватовро ҳарчанд ки ман аз наздикӣ намешинохтам, аммо баъд аз ки ӯ роҳбари гурӯҳи 24 шуд ва аз Тоҷикистон берун фаъолияти сиёсиро ба роҳ андохта буд, чанд маротиба бо ӯ бо телефон ҳам суҳбат шуда будем. Умаралӣ як барномае дошт ки барномаи ӯ 7 қадам ном дошт ва ӯ ин барномаро ба ман гуфта буд ки бо 7 қадам ӯ омодааст ки иқтисодиёти ҷумҳурии Тоҷикистонро аз буҳрони иқтисодӣ барорад ва барои сатҳи зиндагии мардумро боло ва беҳтар намудан омодааст ки фаъолияти худро идома диҳад дар дохили ҷумҳурии Тоҷикистон. Аммо аз сабабе ки дар вақти фаъолият намудани ӯ ҳамчун соҳибкор Умаралӣ Қувватов худро ҳамчун як лидери соҳибкор дар ҳудуди ҷумҳурии Тоҷикистон нишон дода буд, нисбати ӯ парвандаи ҷиноятӣ оғоз карда буданд ва ӯ имконияти дар дохили Тоҷикистон кор ва фаъолият кардан надошт. Аммо он шахсоне ки Умаралӣ Қувватовро хуб мешинохтанд, дар суҳбатҳо мегуфтанд ки Умаралӣ Қувватов як шахси хоксор, дасткушод ва шахсе мебошад ки ватан ва миллати худро беҳад дӯст медорад ва омода аст ки ҳар лаҳза ба ҳар коре машғул шавад ки фақат барои ободонии миллат ва давлат бошад. Умаралӣ Қувватов дар худ як принсипи хуб дошт ки ӯ ҳеҷ вақт ба ягон кор хиёнат намекард. Ба кори пешгирифтааш вақти ӯ худро ҳамчун роҳбари гурӯҳи 24 ҳамчун мухолиф эълон кард, мо медонистем ки аз тарафи маҳкумотҳои ҳукумати ҷумҳурии Тоҷикистон чанд маротиба бо ӯ ҳамсуҳбат шуда буданд ва хоҳиш мекарданд ки ӯ фаъолияти худро ба анҷом расонад ва ба ватан баргардад. Аммо ӯ бо ин роҳи пешгирифтааш ҳамчун лидери гурӯҳи 24 ва гӯем ки як гурӯҳи мухолифин ба Умаралӣ Қувватов бовар карда буданд ва дар гирди Умаралӣ ҷамъ шуда буданд ва Умаралӣ наметавонист ки ба ин фикру ақидаи худ ва ба он ҷавононе ки дар гирди ӯ ҷамъ шуданд хиёнат намояд. Ва барои ҳамин ӯ ҳама вақт кӯшиш мекард ки аз роҳи интихоб кардаи худ як қадам ба рост ё ба чап намонад ва ба он барномае ки худи онҳо интихоб карданд пеш монад. Афсӯс ки дар ҳукумат дар ҷумҳурии Тоҷикистон ин гуна шахсон қадр надоранд ва он шахсоне ки барои ободонии миллат аз тарафи гӯем ки фикру ақидаи худ гап мезананд, онҳоро ҳамчун хоин эълон мекунанд ки ҳамин гуна ҳам бо Умаралӣ Қувватов шуд. Умаралӣ Қувватов ҳарчанд ки дар Тоҷикистон ягон давлати мансаби давлатӣ ҳам надошта буд, ӯ вақтҳои охир худро ҳамчун сиёсатмадор, як лидери мухолифини дар роҳи сиёсат нишон дода буд. Аммо фикру ақидаи ӯ гӯем ки ба бисёриҳо маъқул нашуд ва ин сабаби марги ӯ гашт ки мо аз ин саҳ андӯгин ҳастем ва 100% ки ӯ ҳоло дар бари мо нест. Аммо читаре ки мо медонем, шогирдони ӯ кори ӯро идома карда истоданд ва мо боварӣ дорем ки рӯҳи Умаралӣ аз шогирдонаш шод мебошад, чунки роҳи онро давом дода истоданд ва рӯзе мешавад ки фарзандони Умаралӣ Қувватов давомдиҳандаи кори ӯ мешаванд. Салому алайкум ва раҳматуллоҳ. Умедворам ҳама каса хуб бошен. ман як шахси бисёр сахт будам зидди маҳрум шаҳид ҳоҷӣ Умаралӣ Қувватов ва имрӯз дар ёдбудуш гуфтанӣ ҳастам ки шахсе ки маро аз хоби гарон бедор кард, шахсе ки ман доим тарафдори Раҳмонову режими Раҳмонов будам ва хиёл мекардам дар роҳи ҳақ ҳастам ва дар як хоҳи ғафлат монда будам, ҳамин бародари азизи мо сабаб шуд ки мо аз хоби гарон бихезем. ҳамон шабона рӯзе ки душманои миллат ин бародари моро ба қатл расонданд, ҳамон рӯз барои ман ҳамчун як аз хоби ғафлат бедор шидан буд ва ман бедор шудам алҳамдулиллаҳ.
و تا هر وقتی من هستم در راه مبارزه عمر علی قواتوف من سهم خودم میگذارم. این شخص سبب آن شد که هزارها جوانان مثل من از خواب غفلت بیدار شوند، از فریب رحمانوف آگاه شوند که رحمانوف تا چه اندازه به این ملت دشمن است، تا چه اندازه به این ملت خیانت کرد. اون گمان کرد عمر علی قواتوف میکشم به همین خلاص میشم، لیکن نفهمید که برای خون عمر علی قواتوف هزارها جوان مثل من از خواب غفلت بیدار میشه. و مطمئن باشین که انشاءالله روزی میشود که راهی که عمر علی قواتوف سر کرد ما انشاءالله انجامش میدیم، یعنی به پیروزی میرسونیم این ملت بر ضد این حکومت خودکامه به این رژیم. شهیدا را از یادتان نراریم برادر عزیز. برای من شخصا حاجی عمر علی قواتوف شخصا راهنمای من است که مرگ او سبب آن شد که من برای حق ببرم و مبارزه را آغاز کنم. شخصا همین شخص سببگار همین چیز شد و من تنها نیستم، مثل من جوانان هزارها. این شخص ظالما به این روز آوردن، ظالما ایرا به قتل رسوندن. اگر عمر علی قواتوف ناحق می بود، عمر علی قواتوف اگر برای ملتش فعالیت نمیکرد، حرکت نمیکرد، او را هیچگاه نمیکشتن، هیچگاه نمیکشتن. پس در امان خدا باشین برادر عزیز. دعا فاتحه را از یادتان نرارین. محروم حاجی عمر علی را دائم در دعاتان یادآوری کنین. در امان خدا باشین. تشکر اول به خاطر دعوتتان و خاطر قدردانیتان و در خصوص مرحوم عمر علی قواتوف من چون یک نظریه دارم که واقعا هم انسانی که در یک فضای وزنین زندگی بزرگ شده است، یعنی در خانه کودکان به وی رسیده است و بعد از همه اون تلاش و زحمت‌هایی که کشیدن، اصلا سیستم زمان شوروی چنین یک سیستم بود که در ساحه معارف اشخاصی را که در خانه بی‌پرستاران بزرگ می‌شدند آنها را به سمت تکنیکی و به سمت استحصالی روانه می‌کردند. به همه این چیز نگاه نکرده مرحوم عمر علی قواتوف در ساحه‌ای را که روانه کرده بود، همون سیستم همون زمان بسیار موفق و بعداً با مسائل تجارت، اگر زندگی نامه کسا نگاه کنیم با مسائل تجارت شروع میکنه، مسائل تجارتی را، و یکی از اشخاص واقعا هم کامیاب کشور میشود، زیرا که تشکیل چنین یک شرکت حمل و نقل موادهای سوزشواری یا اینکه نفتی، این یک کاری آسان است در تاجیکستان و در برابر این روابط اینکه شرطنامه بین نیروهای مسلح ناتو داشتن که از تاجیکستان طریق مرز تاجیکستان مسائل نفتی را به سربازان ناتو یا یکی سربازان دولت‌های اروپایی و آمریکایی که در قلمرو افغانستان قرار دارند چنین یک عمل کردن. انسانایی که مثلا در ساحه اقتصاد در تاجیکستان سر کار میکنن واقعا هم استعداد او را دارند که همو از عهده کارشون خوب برایند، اما مسائل سیاسی و بعضی فشارآوری ها و بعضی از خودکنی ها و بعضی غصب مالکیت مردم که مالکیت صاحبکارا سبب شدن که ایشان با چنین یک اعتراض دست بزنن و من فکر میکنم که اولین انسانی بود که در بین همه انبوه تاجرانی که از طرف بعضی از اشخاص ظلم میشدن صدا بلند کردند و خواستن مال خودشون طلب کردن و این عمل و یک تکان جدی بود برای جامعه شهروندی و این چیزا نگاه نکرده و موضوع مجبوراً به حد آمد رسید که موضوع سیاسی شد دیگر
در برابر آنه که مرحوم عمرعلی قواتوف استراتژی دولتداری را نداشتن، استراتژی ساخت دولتداری و ساختار دولتداری، اما به حیث یک تاجر موفق، به حیث یک انسان واقعا هم خالصی وطن پرست، ملت دوست و یک انسانی با حرفای کلان، یک انسان توانست که جامعه شهروندی را امروز بیدار کنه. واقعا هم جامعه شهروندی امروز بیدار شده است. سبب باش من فکر میکنم 100% عمرعلی قواتوف است مرحوم. عملهای غیر قانونی در کشور بیگانه، سوءقصد به جان اون کس هم من بارها گفتم سخت محکوم میکنم و چنین عملها به آن می آورده میرسانند که جامعه شهروندی هرچی زیادتر بر ضد دولت و ساختار قیام میکنه. و برای من بسیار هم مهم است که بعد یعنی که مرحوم عمرعلی قواتوف کشته شد، در تاجیکستان شروع کردن 2 ماه بعد بستنی مکتب‌های ترکی که مربوط به فتح‌الله گولن و یا که خدمت بود و در این زمان بعضی از بسیار پیشنهادها شده بودند در خصوص بستن آنها و حکومت تاجیکستان کار نکرد و همان زمانی که مرحوم عمرعلی قواتوف از دنیا گذشت 2 ماه بعد 2 ماه سانکسیای سودی حکومت ترکیه نسبت قاتلان شروع کردن به بستن مکتب‌های ترکی. من فکر میکنم که بسیار هم یک نقطه مهم است و این چیزا باید ما مردم پیگیری کنیم که سببش فکر کنم که همین است. بسم الله الرحمن الرحیم. زنده و جاوید ماند هر کی نکونام زیست که از عقیبش ذکر خیر زنده کند نام را. السلام علیکم هموطنان عزیز و ارجمند. امروز 6مین سالگرد شهادت شادروان عمرعلی قواتوف می باشد. الله رحمتشان کند که در طول حیات خویش به بسیار موفقیت ها نائل گردیدند، از جمله به ذهن های خوابیده مردم بیداری وارد نمودند. خود بنده نیز هنوز از داخل وطن دعوت های ایشان را می شنویدم و برایم خیلی تأثیر بخش بود و مسئولیت شهروندی را انجام داده به دیگران هم می رسانیدم و حالا باشد طی 3 سال است که در مهاجرت مهنتی قرار داریم و در اینجا در فضای آزاد در امکانیت های بیشتر باز هم پیگیری میکنیم راه و برنامه های آزادی خواهان را و اینجا برای ما میسر گردیده که پیوست شویم و گفتی رحمتی حاجی عمر که کیف به کیف ایستاده با برادران وطن دوستدار یک جای مبارزه بریم. گرچنده که رسا 6 سال قبل در پایتخت کشور ترکیه حاجی عمرعلی قواتوف به خاطر ایده آزادی خواهیش نامردانه و بیرحمانه پرونده شد، ولی خوشبختانه تا هنوز راهی و ایده او خاتمه نیافته، بلکه روز از روز دارد قوی‌تر می شود و از این رو می توان او را زنده حسابید. چنانه که شاعر می فرماید به مرگ من مگو عهد جوانی است، یقین دارم شهادت زندگانی است. شهیدان زنده و جاوید باشند، حیات خوش حیات آن جهانی است. آره، مخصوصا شهید زنده‌یاد عمرعلی قواتوف که پیوسته برای نجات ملت از این غلامی و ذلت و برای اینکه هر یکی ما و شما در وطن خویش زندگی سربلندانه و آرام و آسوده داشته باشیم، نهایت کوشش و تلاش ها را میکرد و پیوسته جان خویش را در گرو گذاشته مبارزه برد. واقعا هم شهادت برای ایشان سرآغاز حیات جاویدانه است. چطوری که بزرگوار حافظ می‌فرماید بعد از وفات تربت ما در زمین مجوی، در سینه های مردم عارف مزار ماست. واقعا قهرمانیشو در کجا نشان داد؟ در وقتی که ببینید با این همه خطرها، با این همه سکوتها، ببینید سال 2011-12 غیر امکان بود که یک مبارز
ба майдон баромада мегӯяд ки эмомалӣ ту диктатор ҳастӣ, ту золим ҳастӣ ва ту бояд истифо бидӣ, агар истифо натӣ мо инқилоб мекунем. ва Умаралӣ Қувватов яке аз ҳамин мардое буд ки бо ҳамин даъват тавонист ҷавонора ба гирди худ ҷамъ оварад. Чаро мегӯем ки тавонист? Чунки мо қабл аз мубориза бо корҳои гуногун бигем сару кор мекардем, фаъолиятҳои гуногун мекардем, дар созмонҳои гуногун ҳамчун волонтёр кор мекардем. Созмонҳои ҳуқуқирам буданд, фарҳангирам буданд, вале медидем ки роҳи ҳал ин нест. Роҳи ҳал ин нест ва мо як ташнаи як барномаи ҷиддӣ будем. Ташнаи як барномае ки бо мо вориди Тоҷикистон мешем ва аз Тоҷикистон сар мекунем кора. Чунки бубинед он вақту замон дар Русия ҳоли тоҷикҳо бисёр сахт ва бад буд. Бовар кунед сақ қадр дошт, тоҷик қадр надошт. Касоне ки дар он вақту замон дар Тоҷикистон кор ё фаъолият мекарданд, дарк мекунанд ман аз чӣ ҳарф мезанам. Вале ҷустуҷӯ мекардем, дарҳоро мекӯбидем, сафоратшам дарҳоша кӯбида будем, ҳизбҳои гуногуна, вале касе бо мо ҳарф намезад, суҳбат намекард ва медидем ки ино бо як тактикаи русҳо мегӯянд пассивни тактикати пеш мерафтанд, ё ин ки сиёсати худро пеш мебурданд ва бигем мегуфтанд иншоалло сабр кунем, агар ҳамаш хуб мешид. Ин марди худо, ин марди мубориз воқеан ҳам тавонист ки ҳазорҳо ҷавонора ба ин роҳ ворид кунад, ҳазорҳо ҷавонора бедор кунад, то ки ваё эҳсоси масъулият кунанд дар ояндаи миллат ва ватани худ. Эҳсоси масъулият. Вақте ки мо мегӯем эҳсоси масъулият, ин на танҳо дар ягон корҳои хонагӣ ё ин ки корҳои шахсӣ аст, балки дар корҳои умумӣ ки ба миллат ва ватан рабт дорад, мо бояд як эҳсоси масъулият дошта бошем. Як масъулиятро бояд бар дӯш бигирем. сафи ҳамватанон ки имрӯз дар роҳи мубориза ҳастанд, рӯз то рӯз шуморашон ба ҳазорҳо, ба даҳҳо ҳазор, ба садҳо ҳазор нафар расид ва имрӯз шумо бибинед ки дунёи маҷозии тоҷик дар чӣ ғул қарор дорад. Ҳама аз ин режим норозӣ ҳастанд. Яъне ин пайғоми онро медиҳад ки вақте ки шумо як нафарро куштед, рабудед, шаҳид кардед, яъне аз куштани як марди мубориз, аз куштани як марди шуҷоъ шумо натавонистед ки роҳи ӯро барҳам диҳед. Ман бори дигар ҳарфҳои Худораҳматиро такрор мекунам. аз хоби гаронхез, аз хоби гаронхез, аз хоби гаронхез.